دروت ءُ درہبات شرپندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتیت، وش ءُ دراہ ءُ سلامت باتیت، امروز بہار باتیت، گم ءُ گرٹی مگنداتیت۔ شرپنداں، مرچی پدا ما گوں ڈاکٹر عبدالصبور بلوچ ءِ کتاب شرک ءُ پال ءَ گوں شما ہم دیوان ءُ ہم مجلس ایں۔ اے کتاب 2014 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ ءُ شنگ کتگ۔ مرچیگیں مئے سرحال انت ستک ءُ منگ ءُ بنی آدم ءُ پرستش۔ ہر وڑیں شے ءُ واک ءُ اختیاری ءِ دیما ہر دیم بنی آدم ءَ وتارا بے بس ءُ لاچار دیست، تا آئی ءَ ہما شے ءُ واک ءَ را راضی ءُ وش کنگ ءُ آئی ءِ بندگی ءُ پرستش کت۔ برے برے چو ہم بوت کہ چیزے ءِ بازیں نپ ءُ کٹ دئیگ ءَ ہم بنی آدم ءِ دلگوش وتی نیمگ ءَ گور کنائینت۔ اے پیما عقیدت ءُ ستک دارگ یا بندگی ءُ پرستش ءِ بنی علت ءُ سوب گیشتر ترس ءُ بیم ءُ بے وسی ءَ کمے باز نپ ءُ کٹ ءُ حرص ءُ لالچ جوڑ بوتنت کہ رندترا ہمے چیز پہ رہبند ءُ ترتیب مذہب ءُ فرقہانی رنگ ءُ دروشماں دیما اتکنت۔ جہلا زمین ءِ ڈڈریں سینگ ءِ نپ ءُ کٹ ءُ برزا آسمان ءِ ترس ءُ بیم ءُ ستک ءُ باوری ءِ بنیاد ءُ بندات بوتنت۔ ماتیں گلزمین، بزاں دھرتی ماتا ءِ لیکہ مادرانہ نظام ءَ گوں ہست ءُ برجاہ ات۔ ہمے پیما زمین ءِ سر ءِ دگہ بازیں چیز ہم زمین ءِ عقیدت ءَ گوں بندوک اتنت۔ پدرانہ نظام ءِ آہگ ءَ گوں آسمانی پت ءِ لیکہ دیما اتک۔ مادرانہ نظام ءِ پہ پدرانہ نظام ءَ بدلگ ءَ زند ءِ بازیں رہبند ہم بدل بوتنت۔ آسمان ءِ گندگ ءَ گوں ہما چیزاں کہ چم کپیت، آہاں ہم بنی آدم ءِ جبین ءَ ستکی دروشم ءُ رنگے زرت۔ روچ ءُ ماہ ءُ استال، گوات، آپ ءُ آس، سنگ ءُ کوہ، درچک ءُ دار، لدیگ ءُ جناور، اے کلاں بنی آدم ءِ ستک ءُ باوری ءِ ہیالانی بنزہ ءَ جاگہ کت ءُ آئی ءِ مارشت ءِ بہرے جوڑ بوتنت۔ تہذیبی زند ءِ نقش ءُ سما ءَ اگاں یک نیمگے بازیں چیزاناں پدر ءُ تچک کت ءُ بنی آدم ءِ چارگ ءُ مارگ ءُ سما کنگ ءِ وڑ ءُ پیم ءَ را بدلینت، تہ دومی نیمگ ءَ پہ بنی آدم ءَ ستک دارگ ءَ لہتے گیشی ہم کت۔ قبر ءُ مردگ ءُ ارواہ پرستی، وحدت پرستی، شاہ ءُ بزرگ پرستی، نسب ءُ پیرک پرستی، جنسی اعضاہانی پرستش، مظاہر پرستی، بت پرستی ءُ دگہ دگہ، اے کل تہذیبی زند ءِ دین اتنت۔ اگاں چمشانکے پہ جہان ءِ مذہبانی راجدپتر ءَ دئیگ بہ بیت، تہ اے ہبر تچک بیت کہ جہان ءِ کلیں مذہبانی تہا چہ یک خدائے ءَ ابید یا چہ بازیں خدا ءَ ابید دگہ بازیں چیزانی پوجا ءُ پرستش ہم کنگ بوتگ۔ کوہنیں مصر ءِ مذہب ءِ تہا جناور ءُ حیوان پرستی، فطرت پرستی ءُ بادشاہ پرستی ءِ رواج بوتگ۔ ہمے پیما کریٹ مذہب ءِ تہا کثرت پرستی، پت ءُ پیرک پرستی، کوہ پرستی ءُ درچک ءُ دار پرستی ءِ ستک ءُ عقیدہ بوتگ۔ کوہنیں یونانی مذہب ءِ تہا فطرت ءِ ندارگانی پرستش، جنسی معبودانی پرستش، شاہ پرستی، حیوان پرستی، درچک پرستی ءُ مردگ پرستی ءِ رواج بوتگ۔ روم ءِ کوہنیں مذہب ءِ تہا ارواہ پرستی، پت ءُ پیرک پرستی ءُ شاہ پرستی۔ ٹیوٹانی راج ءِ مذہب ءِ تہا مظاہر پرستی، شاہ پرستی ءُ درچک پرستی۔ کیلٹی مذہب ءِ تہا مظاہر پرستی، پت ءُ پیرک پرستی، درچک پرستی ءُ حیوان پرستی۔ کوہنیں امریکی مذہبانی تہا سیارہ پرستی، حیوان پرستی ءُ مظاہر پرستی۔ کوہنیں ہندوستانی مذہبانی تہا درچک پرستی، حیوان پرستی ءُ واحد پرستی۔ یہودی مذہب ءِ تہا کثرت پرستی، سنگ ءُ درچک ءُ جناور پرستی، سیارہ پرستی۔ جاپانی مذہب ءِ تہا مظاہر پرستی، پت ءُ پیرک پرستی، سیارہ پرستی، کثرت پرستی، بادشاہ پرستی ءُ ہیرو پرستی۔ عربی مذہبانی تہا مظاہر پرستی، حیوان پرستی، کثرت پرستی ءُ درچک پرستی۔ آسٹریلیا ءِ مذہب ءِ تہا مردگ پرستی، کثرت پرستی ءُ مظاہر پرستی۔ افریقہ ءِ مذہب ءِ تہا حیوان پرستی، مظاہر پرستی، درچک پرستی ءُ سنگ پرستی۔ ایشیا ءِ مذہب ءِ تہا کثرت پرستی، پت ءُ پیرک پرستی، مظاہر پرستی۔ آشوری مذہب ءِ تہا وحدت پرستی، کثرت پرستی، پت ءُ پیرک پرستی۔ کنفیوشس ءِ مذہب ءِ تہا مردگ پرستی، آریاہانی مذہب ءِ تہا مظاہر پرستی، دود و ربیدگ پرستی، ایرانی مذہبانی تہا پت و پیرک پرستی، مظاہر پرستی، ہومر ءِ مذہب ءَ مردگ پرستی، سالوی مذہب ءَ مظاہر پرستی، حیوان پرستی، آس پرستی، پت و پیرک پرستی، عیسوی مذہب ءَ تثلیث ءِ عقیدہ، پت، چک، پاکیں ارواہ، مسلمانانی مذہب ءِ تہا قبر پرستی۔ غرض جہان ءِ کلیں مذہب پہ پرستش و پوجا ءَ وڑ وڑیں لیکہ و ستک دارنت۔ بلوچانی نزیکی گوں مجوسیانی آس ءَ ہم بوتگ، گوں ہندوانی بت ءَ ہم بوتگ۔ بلوچاں چو آدگہ مذہبانی وڑا ماہ و روچ و استالانی سرا ستک ہم داشتگ و درچک و جناور مقدس زانتگ انت۔ بلوچ آریاہانی وڑا دود و ربیدگ ءِ ستک و باوری ءِ منوک ہم بوتگ۔ ڈاکٹر عبدالصبور وتی ہمے کتاب شرک و پال ءِ تہا دیمترا نبشتہ کنت کہ سیارہ و استالاں گوں ستک، بزاں بنی آدم ءِ یا بلوچانی گوں سیارہ و استالاں چونیں ستکے بوتگ۔ بلوچاں تر و گرد بزاں گردش کنوک و اوشتوکیں ہر دو وڑیں استالانی سرا چہ قدیم ءَ بیسہ و ستک داشتگ۔ تنیگت ءَ بلوچانی بازیں ہند و دمگاں اشانی سرا ستک دارگ بیت۔ چہ استالانی تر و گرد ءَ بزاں گردش ءَ بلوچ آؤکیں وہد ءِ بابت ءَ پیشگوشی ہم کننت۔ بلوچانی ستک اش انت کہ استالانی نپ و تاوان بنت، پہ سفر ءَ مخصوصیں استالے ءِ دیما بوگ بے سوبی و جنجال کاریت۔ ہمے پیما سہیل ءِ استال ءَ چہ بلوچ وتی چکاں سک پاریزنت کہ چکا سہیل ءِ ڈک مہ گیپت۔ استالانی پترنشک شانگ ءَ ہم بلوچ خاصیں وڑے ءَ چارنت۔ ہردیں چیزے ءَ کہ بلوچ احترام ءَ کننت، آ چیزے نیمگ ءَ تک نہ جننت۔ ہمے پیما بلوچ آس ءِ، آپ ءِ، ماہ و روچ و استالانی نیمگ ءَ ہم تک نہ جننت۔ ہمے وڑیں ستک گوں روچ و ماہ ءَ ہم دارنت۔ کوہنیں وہد ءَ بلوچانی عقیدہ پہ روچگر و ماہگر ءَ اے بوتگ کہ روچ و ماہ بنی آدمانی گناہانی سبب ءَ جنجال ءَ پہ وت ءَ زورنت۔ نوک ءِ پر بوگ ءَ بگر تاں ماہ ءِ سرجم بوگ ءَ بلوچ ماہ ءِ ہمک دروشم و وڑ ءِ سرا لیکہ و ہیال دارنت۔ اگاں نوک ءِ دپ جہلا بوت، تہ ایشرا ڈکال و حاکمی ءِ مرگ زاننت۔ ہمے پیما ماہ ءِ گرد ءِ تہا بوگ بزاں ہالہ ءَ ہم بلوچ وتی وڑا نام و مانائی دئینت۔ اگاں چکی ءِ دپا چہ دنتانے در اتکیں، تہ آئی ءَ ہمے دنتان روچ ءِ نیمگا پہ بدل دور دئیگ بوت۔ بزاں ایشی ءِ بدلا روچ زوت دپ ءِ تہا بیاریت۔ گوں آس ءَ ستک و عقیدہ۔ گوں آس ءَ ہم بلوچانی ستک و عقیدہ کوہن و قدیم انت و ایشی ءِ رنگ و دروشم تنیگت ءَ وڑے نہ وڑے ءَ است و برجاہ انت۔ اگاں چلی ءِ تہا آس روک بہ بیت تہ بلوچ آ آس ءِ نیمگ ءَ وتی پاداں تچک نہ کننت و نیکہ آس ءِ نیمگ ءَ تک جننت۔ آس ءِ سرگوز کنگ ءَ بلوچ گناہ زاننت۔ ہمے پیما اگاں کسے ءَ را نظر بہ لگیت تہ نظر کنوک ءِ پادانی نشان ءِ ہاکاں چل ءِ تہا دور دئینت یا گڑا سبزیں مرچانی سرا چیزے واننت و آہاں یک یکا گیشینتگیں روچانی تہا ہمے آس ءِ تہا دور دئینت یا نظر کنوک ءِ آجگ ءِ سرک ءَ چننت و آس ءَ چگل دئینت۔ اے کلیں عملانی مراد و مقصد ہمیش انت کہ آس سکیانی برگ ءَ وتی اثر ءَ پیش داریت۔ بلوچانی اے ستکے ہم است انت کہ آس ہبر ءَ سرپد بیت و ہبر ہم کنت۔ آ اے پیم کہ وہدے آس مہ بلیت تہ آس اپوگ ءِ آرگ ءَ گوشنت۔ بزاں چہ دومی ءِ لوگ ءَ روکیں دار یا پیشا چہ آس ءِ آرگ۔ ستک ایش انت کہ اے پیما آس ہما دمان ءَ روک بیت۔ ہمے پیما آس ءِ توار ءَ چہ ہم مانا و مطلب زورگ بیت۔ بلوچ گوشنت کہ آس کلوہ دنت۔ آس و زبان ءِ ہبر مشہور انت۔ بزاں روکیں آس ءِ توار ءَ چہ یا آس ءِ برانز ءَ چہ آسر و نتیجہ کشگ بیت۔ آسر کشگ ءَ رند آس زوتاں توسگ بیت۔ چہ آس ءِ دلگرانی ءَ رکگ ءِ ہاترا بلوچ شپ ءَ آس ءَ چہ لوگ ءَ نہ کشنت۔ ستک ایش انت کہ اگاں آس شپ ءَ چہ لوگ ءَ کشگ بہ بیت تہ مردم تاوان بار بیت۔ تریں پیش یا تریں دار آس ءِ تہا مان کنگ ءَ نیلنت کہ آس گوریچ ءَ کاریت۔ وہدے جنین چکے بالغ بہ بیت و آئی ءِ بالغی نشانی وتی پیشداری ءَ بکنت تہ آرا سے رندا چلی ءِ سرا سٹ پرماینت۔ ہمے پیما بلوچ آس و اشکر ءِ سوگند ءَ ہم ورنت۔ پہ مردگ و ارواہ ء ستک و باور۔ نوں ما اے ٹاپک ء سرحال ء چاریں کہ باریں ڈاکٹر صبور بلوچ کہ استیں چے نبشتہ کنت، آئی ء پٹ و پول چے گوشیت۔ ڈاکٹر عبدالصبور بلوچ نبشتہ کنت کہ بنی آدم ء مرگ ء پد زندگ بوگ ء اسلام ء دیما آرتگیں لیکہ ء چہ باز پیش اے ستک بلوچانی تہا بوتگ کہ مرگ ء پد بنی آدم دگہ رنگ و دروشمے ء زندگ مانیت۔ بزاں بلوچ اے ہیال ء منوک بوتگ انت کہ مرگ ء رند زندے ہست انت۔ پمیشکا بلوچستان ء بازیں ہند و دمگانی دمبانی پٹ و پول ء رند لاشانی ہمراہی ء مردگ ء کرا آئی ء ضرورت ء سامان ایر کنگ بوتگ انت۔ یکیں لوگ و خاندان ء مردم ہواری ء کل کنگ بوتگ انت و تنکہ آ مرگ ء رند ہم ہوار و یکجا بہ بنت۔ بازیں لاشاں گوں ورگ ء سامان ہم ایر کنگ بوتگ انت۔ ستک اے بوتگ کہ مردگاناں ہم ورگ ء حاجت بیت۔ آیانی چپ و چاگرد ء ہرچی بہ بیت، آ سہی و سرپد ہم بنت۔ انچو گوشنت کہ برے برے مردم وتی کس و عزیزیں مرتگینانی توار ء اشکنت کہ اشرا ارواہ ء توار گوشگ بیت۔ گڑا پہ آئی ء بلوچ الم ء خیرات کننت۔ ہمے پیما بلوچانی بازیں ہند و دمگاں محرم ء ماہ ء اولی دہیں روچاں گد نہ شودنت کہ ہمے آپ مردگانی دپاں رونت۔ مرتگیں مردم ء کس و عزیز آئی ء مرگ ء زوتاں گد نہ دوچنت کہ مرتگیں مردم ء ارواہ جنجال، آئی ء جنجال رسیت۔ چو دومی راج و قومانی وڑا اے ستک ہم بلوچانی تہا بوتگ کہ مردم ء ساہ سرا انت۔ پمے ہاترا آہاں وہدے چک ء سر ساتگ تہ کمیں مود الما پش گیتکگ تانکہ ارواہ بہ مانیت۔ ہمے پیما بلوچانی تہا سر ء سوگند ء ورگ و سرا دست ء مشگ ء دود ہم است انت۔ گیدی پیبندانی تہا سر و ساہ ء نام مدام ہواری ء گرگ بیت۔ بلوچ مرتگیں مردم ء ارواہ ء ترگ ء لیکہ ء سرا ستک دارنت و چہ آئی ء بیما درہنت۔ دیمترا ما چاریں کہ بلوچانی گوں قبر ء ستک چی بوتگ۔ ڈاکٹر عبدالصبور اے سرحال ء نبشتہ کنت، گوں قبر ء ستک۔ بلوچانی ستکی تب و رہبند ء گندگ ء گوں اے ہبر ہم دیما کئیت کہ بلوچاں چہ قدیم ء قبرانی سرا ستک و عقیدہ داشتگ کہ تنیگتا اے عقیدہ وڑے نہ وڑے ء برجاہ انت۔ بلوچ بازیں بزرگ و پیر و ولیانی قبرانی وسیلہ ء دعا لوٹنت۔ آہانی ستک اش انت کہ اے پیما دعا زوت قبول بنت۔ بلوچ بازیں پیر و ولیانی قبرانی ہاکاں اردگ زاننت کہ ستکی دروشم ء بلوچ چہ ہمے اردگاں شفا پٹنت۔ پہ بازیں معاملاتاں بشارت زورگ ء قبرانی سرا وپسگ ء ستک ہم بلوچانی تہا است انت۔ قبرانی سرا روگ و چلہ کشگ بیت، قبرانی احترام ء آہانی نیمگ ء پاداں تچک و دستاں ٹال نہ کننت۔ قبرانی لگت دئیگ ء گوشنت کہ مردم ء پاد لنگ و منڈ بنت۔ لاپ پری ئیں جنیں آدماں قبرانی نزدیک ء گوزگ ء مکن کننت کہ پہ آئی ء جند و لاپ ء چک ء تاوان۔ قبراں چہ ترسگ و بیم دارگ یا قبراں چہ نپ و کٹ رسگ ء دوئیں لیکہاں بلوچانی تہا قبرانی بابت ء ستک دارگ ء روایتی رہبند دیما آرتگ۔ گوں کوہ و سنگاں بلوچانی ستک۔ ستک دارگ ء راجدپتر ء سنگ و کوہاں گوں عقیدہ دارگ ء دود و رہبند ہم کوہن و قدیم انت۔ بازیں کوہ و سنگ بنی آدم ء ہیالانی بنزہ ء ستکی رنگ و نقش بوتگ انت۔ بلوچانی گورا دروشم زرتگیں سنگانی بابت ء وڑ وڑیں لیکہ است انت۔ سنگ سیاہ ہما سنگ انت کہ آہاں مردم ء دروشم زرتگ۔ بلوچانی عقیدہ اش انت کہ اے مردم بوتگ انت و اشاں چہ ظلم و زوراکی ء رکگ ء ہاترا یا چہ بدنامی و دزگیر بوگ ء ترس ء چہ اللہ تعالی ء دعا لوٹتگ و آ سنگ جوڑ بوتگ انت۔ دگہ بازیں انچیں سنگ انت کہ آہاں مار و دگہ لدی جناورانی دروشم زرتگ۔ گوں اے پیمیں سنگاں ہم بلوچانی ستک و عقیدہ است انت۔ آسیابانی بزاں جنتر ہش، اشانی بابت ء بلوچانی گورا ستک اش انت کہ اے دیہ و بلاہانی جنتر بوتگ انت۔ ماں شہر کیچ ء کوٹک گیر ء نام ء آسیابی تائی کل انت۔ آ ہند و دمگ ء مردمانی عقیدہ اش انت کہ اے سنگ ء نیام ء بزاں ہمے ٹنگ اگاں کوٹکے بگوزیت، ہمے ٹنگ ء کوٹکے بگوزیت تہ اے سنگ آرا گیپت۔ پدا ہمے سنگ آرا کمے ہون پیش دارنت، گڑا آرا یلہ دنت۔ گوں انچیں کوہاں کہ پیرے یا بزرگے ء نام بندوک بہ بیت، بلوچانی گورا آ کوہ ء عزت و احترام کنگ بیت۔ ہمے پیما بلوچانی ذگری فرقہ ء تہا کوہ مراد و کوہ امام مزنیں ارزشت و بستارے دارنت۔ چو آدگہ راجانی ستک و عقیدہ ء ردا کہ کوہ برز انت و گوں آسمان ءَ نزیک انت، پمیشکا آسمانی واک و طاقتاں اشانی نزیکی است انت و چہ اشاں روحانی وشی رست کنت۔ بگندے بلوچاں ہم انچیں لیکہ یے وتی ستک ءِ بنیاد کتگ۔ درچک ءِ بابت ءَ ستک و عقیدہ۔ جہان ءِ بازیں راج و مذہبانی تہا درچک پرستی ءِ روایت چہ قدیم است انت۔ ہندوانی سوم، ایرانیانی اوسم، نارڈکانی ایشی، ڈرازل، یہودیانی شجرۃ الحیات، شجرۃ العلم، مسلمانانی طوبی، اے کلیں درچک ہمے راج و مذہبانی تہا مقدس زانگ بنت۔ بابل ءِ مردماں بہشتی درچک ءِ دروشما اشرا بزاں ایشی ءِ پوجا کتگ۔ عیسائیانی گورا کرسمس ٹری ءِ ناما اے دود و رہبند تنیگت است انت۔ پاکستان و ہندوستان ءَ پیپل ءِ درچک ءِ بابت ءَ وڑ وڑیں ستک و عقیدہ است انت۔ ہندوستان و دومی رودرتکی ملکاں تنیگت ءَ جنک و بچکاں گوں درچک ءَ سور دئیگ ءِ دود و رواج است انت۔ برصغیر ءِ نامداریں ساز و زیمر زانت تانسین ءِ قبر ءِ سرا رستگیں کنر ءِ تاکاں مردم پہ اے امید ءَ ورنت کہ آہانی گٹ وش بیت۔ ٹیوٹانی دیومالا ءِ ردا کائنات یک درچکے ءِ دروشم ءَ انت کہ ایشرا یگڈرسل گوشنت۔ ایشی روتگانی تہا مرگ ءِ ملائکت انت، نیام ءَ بنی آدمانی جہان انت و ٹل ءَ بہشت انت۔ ایشرا آسگارڈ گوشنت۔ اودا 12 دیوتا و 26 دیوی نشتگ انت کہ ایشانی سردار اوڈن انت۔ کیلٹی کہ ساحر و جادوگر ہم بوتگ انت، ڈرویڈ گوشگ بوتگ انت۔ ہمے مناسبت ءَ کیلٹی مذہب ءَ را ڈرویڈزم ہم گوشنت۔ حیوان و درچک پرستی ءِ دود اشانی تہا باز بوتگ۔ درچکاں چہ شاہ بلوط بزاں اوک پہ پرستش ءَ اشانی درچتگیں درچک بوتگ۔ اگاں ہورتی ءَ چارگ بہ بیت، تا ادا ہم ہمے لیکہ راست بیت کہ پہ پرستش و پوجا ءَ یا ترس و بیم یا حرص و لالچ مردمانی مدام دیما بوتگ۔ ترس و بیم اے ہاترا کہ آہانی ہیال و لیکہ ءَ درچک گران بنت، آہانی سرا جن و جنس جاگہ کننت و مردم ءَ تاوان دات کننت۔ حرص و لالچ اے ہاترا کہ درچک پہ بنی آدم و آئی ءِ اولاکانی زندگ دارگ ءَ المی و لازمی بوتگ انت۔ و جبو ءِ ٹک ءِ مردم سبزیں درچکاں نہ گڈ انت۔ آہانی ستک اش انت کہ درچک ءِ گڈگ ءَ درچک ءَ تکلیف رسیت۔ آہانی بازیں طلسمگرانی گوشگ انت کہ تپر ءِ لگگ ءَ آہاں وت درچک ءِ دردناکیں کوکار اش کتگ انت۔ اے پیمیں درچکانی بابت ءَ چینی کتاب و مستندیں راجدپتر ہم نبشتہ انت کہ گڈگ و سوچگ ءَ درچک ٹپی بنت، ہون دئینت و کوکار کننت۔ آسٹریلیا ءِ پیریں دہکان تنیگت ءَ اے لیکہ ءِ سرا ستک دارنت کہ جنگل ءِ درچکاں ارواہ مان بیت۔ بے سوب ءَ درچکانی کچل ءِ جنگ ءَ نیلنت۔ آہاں چہ وتی پیریناں اشکتگ کہ درچک وتی ٹپ ءَ انچو ماریت، چو کہ ٹپی ئیں مردمے وتی ٹپاں بہ ماریت۔ اے ہردیں درچکے گڈ انت یا آئی ءِ شاہ و لمبے برنت تہ پیسرا چہ درچک ءَ پہلی لوٹنت۔ بلوچانی ستکی راجدپتر ہم پہ درچکاں وڑ وڑیں لیکہ و ہیال داریت۔ بلوچستان ءِ بازیں دمبانی پٹ و پول ءَ نقش و نگار کتگیں چیزانی سرا پیپل ءِ پتنیں تاک اے ہند ءَ درچک ءِ تقدس ءِ نشان ءَ پدر کنت۔ ہمے پیما کونڈگ پریں گوک ءِ گوں بازیں درچکاں بندگ ءِ نقش ہم ہمے لیکہ ءَ ثابت کنت۔ انچو گمان کنگ بیت کہ درچکانی نقش مذہبی ستک ءِ بہرے بوتگ انت۔ بلوچ کہ آ درچکاں گوں حب یا ترسے دارنت، آہانی تہا شریش، کنر، گون، کبڑ، کلیر، انجیر، توت، کہور، چش، چگرد، کربٹ، چنار، جگر، جم ہوار انت۔ شریش ءِ بابت ءَ انچو گوشنت کہ اے درچک اگاں لوگے ءِ دیما بہ بیت تہ آ لوگ ءَ جن و جنس نیاانت۔ ایشی ءِ سرا ستک دارگ ءِ اے حال انت کہ گیشتریں زیارتانی سرا کہور ءِ ہمراہی ءَ شریش ءِ درچک گندگ ءَ کئیت۔ انچو گوشنت کہ شریش بن اصل ءَ اے ہند و دمگانی درچکے نہ انت، بلکنا چہ ڈن و دراں آرتگیں درچکے، گیشتر چہ پارسیاں آرتگیں درچکے گمان کنگ بیت۔ شریش ءِ بازیں نپ و پائدگ انت۔ مستریں ہبر اش انت کہ اے درچک ءِ دار و تاک، بور و دانگ اینٹی سپٹک انت۔ گرماش ءِ ہاترا شریش ءِ سرا اجگیں تاکاں چوپنت او شپا آپا کننت، پدا ہمے آپاں ورنت۔ ہمے پیما شریش ءِ پلاں شپا آپا کننت، سہبا آپاں لاڑ دئینت و پالاہنت و ورنت۔ شریش ءِ پہتئیں دانگاں ہشک کنگا رند سلارنت و آئی ءَ ملمے جوڑ کننت۔ کہ اے ملم پہ ہر وڑیں کوہڈگیں ریشاں شر انت۔ پیسرا جنی آدم کہ چلگ بوتگ انت، تہ آہانا ہمے شیش ءِ تاکانی یا دانگانی آپ لاڑ داتگ و وارینتگش۔ تنیگتا پس و گوکانی زاہگ و زنک ءِ وہدا شیش ءِ دانگ لاڑ دئیگ و آہاں دئیگ بیت۔ اے ہم گوشنت کہ آدگہ درچکانی نسبتا شیریش گیشتر آکسیجن در کنت۔ بلوچانی تہا اگاں چکیا دل و لاپ ءِ نادراہی بگیپت، تہ ہمے چک ءِ گداں دگہ دیگی ءِ تہا گوں شیریشی تاکاں میننت۔ مینگ ءَ رند ہمے گداں گوپشا دئینت تانکہ استالی بگندنت۔ سہبا مہلہ ہمے گداں بانی ءِ یا ٹپو گدانی ءِ تہا کارنت و تاپا دئینت۔ ہشک بوگا رند ہمے گداں چک ءِ گورا دئینت کہ آئی ءِ دل و لاپ ءِ نادراہی روت۔ ہمے پیما کلیر ءِ دار انت کہ ایشی ءِ بابت ءَ ستک و عقیدہ است انت کہ اصلا اے درچک ءِ دار مردگانی ہمراہی ءَ پمیشکا کل کنگ بوتگ کہ اے زوتاں نہ سڑیت، پدا اے دار گوں ندگ ءِ ہواری ءَ وشیں بوہے ہم تالان کنت۔ کبڑ ءِ بابت ءَ گوشنت کہ ہر جاہے درچک بیت، اودا جن الما بیت۔ بزاں اے درچک و جن پہ یکے دومی ءَ المی و لازم انت۔ اے درچک ءِ دار ہم اینٹی سپٹک انت۔ بلوچ گرم ءِ ٹاک و شپانی وہدا کلیں درچکانی نزیکا روگ ءَ مکن کننت۔ لہتے درچک خاصیں صورت ءَ سک گران زانگ بنت کہ آنی تہا کنر، کربٹ، جم، گون، انجیر و کبڑ ہوار انت۔ بلوچانی ستک اش انت کہ درچک بدیں ارواہانی منندجاہ انت۔ بلوچ درچکانی کچل ءِ جنگ ءَ مکن کننت و ہمے پیما درچکانی تریں دار و شاہانی سوچگ ءَ ہراب لیکنت۔ کوہ، جنگل و لداں ہردیں یک درچکے پہ زیارت ءَ گیشینگ بہ بیت تہ آ درچک ءَ سنگ بند کننت۔ ہمے درچکانی سرا مراد ءِ لوٹگ ءَ رونت۔ چکانی سرا ہمے درچکانی چیرا کاینت و ساینت و آئی ءِ مود ہمے درچکانی شاہ و لمباں بندنت۔ بلوچانی بازیں گیدی کسہانی تہا درچک گڈگ ءَ گریت و کوکار کنت۔ قبر و زیارتانی سرا کہور ءِ درچک ہم باز گندگ بیت و کوہ و لداں اے درچک ءِ جند ہم زیارت و مراد ءِ منگ ءَ گیشینگ بوتگ۔ چگرد ءَ رند اے درچک ءِ برانز تیز بیت۔ ہمے پیما اے درچک اشترانی وراک ہم است انت۔ تیاب دپی ہند و دمگاں یکدارانی جوڑ کنگ ءَ ہم اے درچک ءِ دار کارمرز کنگ بیت۔ جم ءِ درچک ءِ بابت ءَ گوشنت کہ اے درچک تنکہ وتی واجہ ءَ مہ کشیت، بر و ثمرا نہ دنت۔ اصلا اے درچک ءِ عمر سک مزن انت و اے درچک دیراں بر و ثمرا رسیت۔ پمشکا تنکہ اے درچک بر بکنت، آئی ءِ کشوک اے جہان ءَ پشت نہ کپیت۔ بلوچانی تہا درچکاں گوں ستک و عقیدت ءِ ہیال انت کہ بازیں مردم وتی چکانی ناماں ہم ہمے درچکانی نامانی سرا ایر کنت۔ بلوچانی تہا چکاناں خاصیں صورت ءَ بچکیں چک گوں درچکاں سور دئیگ ءِ رواج ہم بوتگ۔ پپک ءِ گڈگ، امبک ءِ استک، پپک ءِ گڈگ، امبک ءِ استک، کرگ ءِ پل، اشاں چہ بلوچ پال جننت۔ بر کہور و کوہ مراد ءِ جوگر زگریانی عقیدت و ستک ءِ بنزہ ءِ تہا گندگ و مارگ بنت۔ بلوچ مچ ءِ گرک ءِ پیشاں چہ ہم نظر ءَ برنت۔ کرگ ءَ گوں یا کرک ءَ گوں چک ءَ سور دینت۔ کرک ءِ دار ءَ نہ سوچنت و کرک ءِ پل ءَ چہ فال ہم جننت۔ برے برے توت یا زردالو ءِ درچک ءِ سرا دو وڑیں تاک پر بنت، بزاں مزن و کسانیں تاک۔ اے پیمیں درچکانی بابت ءَ عقیدہ اش انت کہ اے درچکانی سرا بی بی نشتگ۔ اے درچک گران زانگ بنت۔ ہمے پیما کونر ءِ کوچو ءِ تاکاں لاپ ءَ چک ءِ کپگ ءِ ہاترا ورنت۔ درچک گرانی ءِ سوب ہرچی بیت، بلے سائنس ءِ پٹ ءُ پول ءَ اے ہبر ثابت کتگ کہ درچک روچ ءِ وہد ءَ کاربن ڈائی آکسائیڈ زوریت ءُ آکسیجن در کنت، بلے شپ ءَ آئی ءِ زورگ ءُ در کنگ ءِ پروسس بدل بیت۔ بزاں روچ ءِ بکگ ءَ گوں درچک آکسیجن زوریت ءُ کاربن ڈائی آکسائیڈ در کنت۔ شپ ءَ کاربن ڈائی آکسائیڈ ءِ در کنگ ءِ سوب ءَ درچکانی کر ءُ گوراں مردم ءَ را دم ءِ کشگ ءَ جنجالی بیت۔ ہمے پیما اگاں کسے شپ ءَ درچکانی چیرا بوپسیت تہ آرا دم ءِ کشگ ءَ باز مشکل بیت۔ حیوان ءُ جناوراں گوں ستک۔ جہان ءِ آبادیں دگہ بازیں راج ءُ قومانی وڑا بلوچانی تہا گوں حیوان ءُ جناوراں ستک ءُ عقیدہ دارگ ءِ رواج چہ قدیم ءَ بوتگ۔ بلوچستان ءِ ہند ءُ دمگانی کوہنیں دمبانی پٹ ءُ پول ءَ درتکگیں رزانانی سرا جناور ءُ حیوانانی نقش الم ءَ گندگ بنت۔ مہرگڑھ ءِ تہذیب کہ کوہنیں تہذیباں چہ یکے، ایشی ءِ جنگ ءُ پٹگ ءَ ہم ہمے پیمیں رزان درتکگ انت کہ آہانی سرا اے حیوان ءُ جناورانی نقش ءُ عکس است انت۔ ہمے پیما نال ءِ دمب ءِ پٹ ءُ پول ءَ ہم ہمے پیمیں رزان گندگ ءَ بوتگ انت کہ گیشتر رزان ءُ ایرانی سرا کوہنڈگی گوک ءِ عکس انت۔ بازیں راج ءُ قومانی مرکب جناور ءِ ستک ہم گندگ بیت، بلے بلوچانی تہا ایشی ءِ رواج گندگ نہ بیت۔ بزاں بازیں جناور انچیں بوتگ انت کہ آہانی سر دگرے ءُ بدن دگہ جانورے ءِ بوتگ کہ اشانی بت ءُ مجسمہ جوڑ کنگ بوتگ انت ءُ آہانی پرستش کنگ بوتگ۔ چہ آدگہ جناور ءُ حیواناں پہ گوک ءَ ستک بلوچانی تہا گیشتر گندگ بیت۔ بلوچانی عقیدہ اش انت کہ اے جہان گوک ءِ کانٹانی سرا ایر انت ءُ کانٹانی چنڈگ ءَ زمین جمب بیت۔ ہمے پیما گوک ءِ توار ءُ گوک ءِ گوش ءُ پشت ءِ چنڈگ ءَ بلوچ پال گوشنت۔ کچک ءِ وکگ ءُ الارگ، روباہ ءُ تولگ ءِ توار، پشی ءِ دیم ءِ گوزگ یا آئی ءِ دستانی دیم ءِ لتارگ یا آئی ءِ توار، گوج ءِ دیم ءِ یا کش ءِ گوزگ، پس ءِ گوشانی ٹاپینگ، گلاٹ کنگ یا پشت ءِ چنڈگ، ہر ءِ وپسکائی ءِ سرگ، اشتر ءِ پشت ءِ چنڈگ، چہ اے کلیں چیزاں بلوچ نیک ءُ بدیں پال کش انت۔ گوک ءَ پد بلوچانی تہا گوں مار ءَ ستک ءُ عقیدہ دارگ ءِ دود گیشتر گندگ بیت۔ بلوچستان ءِ بازیں ہند ءُ دمگاں لہتے چمگانی نام ناگ انت۔ جھالاوان ءَ بازیں چمگانی نام ناگ انت۔ پنجگور ءُ زامران ءِ ہند ءُ دمگاں ناگ نامیں جاگہ است انت۔ انچو گوشنت کہ پیسرا اے جاگہاں چمگ بوتگ انت کہ ہماہانی نام ناگ بوتگ، بلے رندا ہمے جاگہانی جند ناگ ءِ نام ءَ مشہور بوتگ انت۔ بلوچ ہم مار ءِ بابت ءَ اے ستک ءَ دارنت کہ وہدے جن سک پیر ءُ ڈل بنت، گڑا آہانی دروشم مارے بیت۔ پہ ہمے ہاترا بلوچ مار ءِ جنگ ءَ رند چیزے نہ چیزے الم ءَ ہیرات کننت۔ بلوچ اے ہم ستک ءَ دارنت کہ مار ءِ جنگ ءَ پد دومی مار بزاں آئی ءِ جوڑی ءُ ہمراہ وتی ہمراہ ءِ بیر ءَ الم ءَ گیپت۔ ہمے پیما مار ءِ کش ءَ چہ گوزگ ءَ بلوچ پال کش انت۔ پہ لاپ پری ئیں جنین آدم ءِ لاپ ءِ چک ءِ زانگ ءَ مرتگیں مار ءَ چنڈ انت ءُ پال کش انت۔ مار ءِ جتگیں پوست ءَ بلوچ وتی لوگاں ایر کن انت ءُ چہ آئی ءَ بازیں ٹک ءُ ٹاک کن انت۔ بلوچانی جوڑ کتگیں چنگ سیاہ مار ءِ دپ ءُ دیم ءِ دروشم ءَ انت۔ چہ اے کلیں چیزانی سرا ستک ءُ باوری دارگ ءَ ابید بلوچ بزرگ پرستی ءُ پیرک پرستی ءِ سرا ہم ستک دارنت۔ جنسی اعضانی بابت ءَ ستک دارگ ءِ رواج ہم بلوچانی تہا بوتگ۔ جنین آدم ءُ مردین آدمانی دروشم ءَ چہ دمباں درتکگیں بتاں چہ اے آسر کشگ بیت کہ بلوچانی ہند ءُ دمگاں بت پرستی ءِ ہم رواج بوتگ۔ رسم ءُ دوداناں مقدس زانگ ءِ رواج ہم بلوچانی تہا بوتگ۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، تا آؤکیں مراگشے ءَ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi.